دین بڑا سوکھا ہے۔ مثالاں ݙیواں تہاکوں دین کیویں سوکھا ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، نماز پڑھݨا ضروری ہے، نماز پڑھݨا ضروری ہے، نماز فرض ہے، نماز دی معافی کائنی۔ واعبد ربک حتیٰ یأتیک الیقین، جے تئیں موت نہیں آندی نماز پڑھݨا ضروری ہے، جے تئیں تہاݙے جسم وچ ساہ ہے نماز پڑھݨا ضروری ہے۔ سہولت ݙیکھ، دین نعمت کیویں، آسانی ݙیکھ۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، کھڑے نہیں وے ہو سڳدے، تہاݙے گوݙیں دا مسئلہ ہے، تہاݙے پیریں دا مسئلہ ہے، تہاݙے لتیں دا مسئلہ ہے، تہاݙے دماغ دا مسئلہ ہے، تہاکوں چکر آندن۔ امام کائنات نے کینجھا سوہݨا دین پیش کیتے۔ رب نے جیڑھا دین ݙتے کتنا آسانی ہے، اللہ نے جیڑھا دین ݙتے اوندے چ کتنا سہولت ہے۔ امام کائنات دی تعلیم ہے، اللہ دے دین دی تعلیم ہے۔ کھڑ نہیں وے سڳدے تے ٻہہ ونڄو، لیکن نماز دی معافی نہیں۔ ٻہݨ دی سہولت رب دے دین اچ ہے، ٻہݨ دی سہولت اسلام اچ ہے، ٻہݨ دی سہولت امام کائنات دی تعلیم اچ ہے۔ نوے کھڑ سڳدے، چکر آندن، نوے کھڑ سڳدے، تہاݙی طبیعت ساتھ نہیں ݙیندی، نوے کھڑ سڳدے، تہاݙے گوݙے ساتھ نہیں ݙیندے۔ فرمایا، ٻہہ ونڄو۔ اچھا، اڳلی ڳالھ سݨو، کیجڑا سوہݨا دین ہے، کیجڑا سوہݨا دین ہے۔ فرمایا، ٻہہ نوے سڳدے تساں ڈھیر دیر، اگر ٻہݨ وی تہاݙے اندر سکت نہیں، ٻہݨ دی تہاݙے اندر طاقت نہیں، نبی کریم علیہ السلام نے فرمایا، لیٹ پوو۔ اے اللہ دا دین ہے جیڑھا سوکھا ہے، اے اللہ دا دین ہے جیڑھا آسانی پیدا کریندے۔ کوئی بندہ دکان دا گودا، دکان دے ملازم کوں ایں نہیں آہدا، کھڑ نہیں سڳدا تے ٻہہ ونڄ، ٻہہ نہیں سڳدا تے لیٹ ونڄ۔ کوئی اپݨے گیٹ دے گارڈ تے چوکیدار کوں ایں نہیں آہدا، اگر کھڑ نہیں سڳدا تے ٻہہ ونڄ، ٻہہ نہیں سڳدا تے لیٹ کے ڈیوٹی کر۔ کوئی بندہ تنخواہ ݙیوݨ تے تیار نہیں، کوئی بندہ کہیں دے واسطے آسانی کرݨ تے تیار نہیں۔ وسدی بارش اچ وی چوکیدار کوں ٻاہر کھڑیندے ہیں، کڑکدی دھپ اچ وی چوکیدار کوں ٻاہر کھڑیندے ہیں۔ جے جݙاں اوکھا منظر ہووے، اساں اپݨے ملازمیں کے کم گھندے ہیں، نوکر جو ہیں، ملازم جو ہیں، کوئی ساݙے اندر نرمی نہیں۔ لیکن اللہ پاک نے جیڑھا دین ݙتے، جیڑھا دین ساݙے واسطے ضابطۂ حیات ہے، جیڑھا دین ساݙی روشنی دا ذریعہ ہے، جیڑھا دین ساݙے نور دا ذریعہ ہے، جیڑھا دین ساݙے اخلاق دا ذریعہ ہے، جیڑھا دین ساکوں اللہ نے ݙتے، جیڑھا دین اکھاں دا نور بݨ کے آئے، اکھاں دی بصارت بݨ کے آئے، کناں دی سماعت بݨ کے آئے، زبان دی گویائی بݨ کے آئے، دل دے ارادے بݨ کے آئے، دماغ دی سوچ بݨ کے آئے، رشتہ داری دا پیار بݨ کے آئے، جیڑھا صلہ رحمی دی تعلیم بݨ کے آئے، مہمان نوازی دے گر ݙساوݨ آئے، اللہ دا تعارف کراوݨ آئے، اللہ دی عبادت سکھاوݨ آئے، نبی کریم نال تعلق سکھاوݨ آئے۔ کینجھا سوہݨا تے پیارا دین ہے۔ کھڑ کے نوے پڑھ سڳدے، ٻہہ کے پڑھو۔ اگر ٻہہ کے نوے پڑھ سڳدے، لیٹ کے پڑھو۔ اگر تساں لیٹ کے وی نوے پڑھ سڳدے، اشارے کر کے پڑھو، پر پڑھݨی ضرور ہے۔ ساری سہولت کیندے وچ ہے؟ بولو بھئی، ہے یا نہیں؟ ہے۔ ولا وی کوئی بندہ سہولت قبول نہ کرے، اوندی اپݨی مرضی۔ اے پہلی ڳالھ ݙسی۔ اڳلی ڳالھ، قرآن مجید اچ اللہ تعالیٰ نے ہک ٻئی سہولت، اساں تاں دین کوں سمجھیا ہی نہیں۔ دین بڑا سوکھا ہے، دین بڑا سوکھا ہے۔ نعمت کیویں ہے؟ ذرا اڳلی ڳالھ سݨ۔ ݙوجھی رہی بات، اللہ تعالیٰ نے قرآن کریم اچ فرمایا، اگر تساں پاݨی موجود نہ پاؤ، اگر تہاݙے کے پاݨی کائنی، تساں طہارت حاصل کرݨی ہے، وضو کرݨے، غسل کرݨے، پاک تھیوݨے، عبادت واسطے آوݨے، اللہ فرمیندے، فإن تجدوا ماء فتيمموا صعيدا طيبا۔ اللہ فرمیندے، کوئی مسئلہ نہیں، اے دین ہی وے، اے دین نعمت ہے، اے دین دی آسانی ہے، اے دین دی سہولت ہے۔ فرمایا، ایویں پلیت بݨ کے ودے نہ رہو۔ اگر پاݨی دی سہولت نہیں، جنگل اچ ودے ہو، پہاڑی علاقے اچ ودے ہو، تہاݙے کولوں پاݨی دا مسئلہ ہے، ریگستان دے علاقے اچ ہو، بر بیابان دا علاقہ ہے، اللہ پاک نے اینجھا سوہݨا دین ݙتے جو سہولت آ ڳئی ہے۔ اگر پاݨی نہ ہووے، ول ایویں کرو، مٹی چا چاؤ، مٹی دے نال تیمم چا کرو، میں اللہ تہاݙی پلیتی دور کر کے میں اللہ تہاکوں پاک کر ݙیساں۔ دین سوکھا ہے۔ ایویں ݙو ہتھ مارو چا مٹی دے اتے، ایویں ہتھ مار کے پھونک مارو تے چہرے تے ملو چا۔ غسل فرض تاں وی کافی، وضو کرنے تاں وی کافی۔ سہولت ہے یا نہیں؟ ہاں چاچا، ڳول ݙے ایہو جیہاں دین، ڳول ݙے ایہو جیہاں کارخانہ، ڳول ݙے ایہو جیہی فیکٹری، ڳول ݙے ایہو جیہاں محکمہ، ڳول ݙے ایہو جیہاں شعبہ جتھاں اے جیہی نرمی ہووے، جتھاں اے جیہی نرمی ہووے۔ اللہ پاک نے دین ایسا ݙتے، اے دین سوکھا ہے۔ میں ڳالھ کرݨی ہے، دین کیا ہے؟ تساں سارے آکھݨے سوکھا ہے۔ بھائی جان، دین کیا ہے؟ ٻولو یار، سوکھا ہے یا؟ اڄ پکا کے ونڄو بھئی جلسے تے سݨے ہیں، دین کیا ہے؟ ٻولو بھائی۔ اللہ تعالیٰ نے دین بڑا سوکھا بݨائے۔ پیشاب کرݨے، تساں پیشاب کریندے پئے ہو، استنجے واسطے پاݨی کائنی، دین آہدے وٹے چاؤ چا۔ نہیں سمجھ آئی؟ وٹے چاؤ چا تے وٹے نال تساں استنجا کرو، تہاݙی طہارت تھی ویسی۔ تھی ویسی کہ نہ تھیسی؟ ٻولو بھائی، اے سوکھا ہے یا نہیں دین؟ اللہ پاک نے جیڑھا ساکوں دین ݙتے، اڳلی ڳالھ سݨ، اللہ پاک نے جیڑھا ساکوں دین ݙتے، او دین بڑا سوکھا ہے۔ اگر اساں غور کتوں سارے مسائل، تریجھی دلیل ݙیوݨ لڳاں، نبی کریم علیہ السلام فرمائے، میݙا دل آہدے مسواک ہر وضو دے نال ضروری قرار ݙیواں۔ جیویں نماز واسطے وضو ضروری ہے، ایویں مسواک وی وضو واسطے ضروری قرار ݙیواں۔ جیویں وضو دے بغیر نماز نہیں ہوندی، ایویں مسواک دے بغیر وضو نہیں ہوندا۔ ہک روایت اچ آندے کہ مسواک ہر نماز دے نیڑے میں مقرر کر ݙیواں۔ لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك عند كل وضوء، وفي رواية عند كل صلاة۔ اللہ دے نبی کریم فرمائے، میݙے دین دا دل آہدے، میݙا دل آہدے، مسواک ہر نماز نال لازمی ہووے، مسواک ہر وضو نال لازمی ہووے، لیکن میݙی امت واسطے مشکل پیش آ سڳدی ہے۔ ہو سڳدے درخت لبھے نہ لبھے، مسواک کیویں بݨیسن؟ ہو سڳدے مسواک ملے نہ ملے، تاں کیویں کریسن؟ نبی کریم علیہ السلام نے فرمائے، دل تے دین دا آہدا ہا، دل تے میں محمد کریم دا آہدا کہ مسواک ضروری ہووے، لیکن امت مشقت اچ نہ پووے، ہیں واسطے مسواک دے فرض دی سہولت موجود ہے۔ آکھو دین، ٻولو بھائی۔ کوئی ڳالھ نہیں، تہاݙے کنے لبھدا نہیں تاں تساں ویسے کیتا کرو، اللہ راضی تھیندے، منہ صاف تھیندے۔ السواک مطہرۃ للفم ومرضاۃ للرب۔ اے جیڑھی ٹوتھ پیسٹ ہے، اے تے وقتی طور تے علاج ہے۔ کوئی مسئلہ ہووے نا ݙندیں دا، ول ٹوتھ پیسٹ بطور علاج استعمال کرو، بطور عادت استعمال نہ کرو۔ بطور عادت مسواک استعمال کرو۔ اور میݙے خیال اچ اے ٹوتھ پیسٹ تے برش دی ضرورت وی اوں جناب کوں تھیندی ہے جیڑھا مسواک کے پرے ہے۔ تے جیڑھا مسواک دی عادت رکھدے، اوکوں ٹوتھ پیسٹ دی ضرورت نہیں پوندی۔ اگر بالفرض کݙیں ضرورت پووے ہی سہی، معدے دے ہواڑیں دی وجہ توں اگر ساݙے ݙند پیلے ہو ڳئن، کھاوݨ پیوݨ اچ اساں تمیز نہیں کریندے، تاں ولا کوئی ڳالھ نہیں، دوائی دے طور تے استعمال کروں اساں، لیکن عادت چا بݨاؤں، اے مناسب نہیں۔ نبی سئیں فرمائے، میݙا دل آہدے مسواک جیڑھا ہے نا، ضروری قرار ݙیواں، لیکن دین اتنا پیارا ہے کہ آسانی پیدا کیتی ہے، دین نے مشقت نہیں پیدا کیتی۔ ترائے دلیلاں ݙے چکاں، جواب ݙیسو ہاں ٹھرسی، دین کیا ہے؟ ٻولیندے نہیں وے۔ دین کیا ہے؟ آسان ہے، ٻہوں سوکھا ہے۔ چوتھی بات تے غور کر، دین بڑا سوکھا ہے، بڑا سوکھا ہے۔ دین بڑا سوکھا ہے۔ اللہ تعالیٰ نے ساریاں باتاں سمجھایاں۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، عید آلی ݙینہوار، عید دا ݙینہہ ہووے، ہر بندہ عید دے میدان اچ آوے۔ آپ نے فرمایا، عورتاں وی آون، عورتاں وی آون، عورتاں وی عید دے میدان اچ آون۔ ہر عورت آوے، باپردہ ہو کے آوے تے چادر پا کے آوے۔ اللہ دے نبی، جیڑھے بندے کے، جیڑھی عورت کے، جیڑھی بندی کے چادر نہ ہووے، او کیا کرے؟ سہولت ݙیکھ دین دی، آسانی ݙیکھ دین دی۔ نبی کریم علیہ السلام فرمایا، ݙوجھی بی بی the چادر اچ لک پووے تے چھپ پووے، آوے ضرور، آسانی ہے۔ اپݨے کے چادر نہیں، کوئی گلہ نہیں، ٻئے دی چادر اچ لک کے آ، اپݨے آپ کوں چھپا کے آ۔ تے بڑا ہی فائدہ ہے۔ یعنی دین کوں جیڑھا قبول کرے، اللہ آسانیاں پیدا کریندے، روٹی کھاوݨ اچ آسانی، پاݨی پیوݨ اچ آسانی، کپڑے پاوݨ اچ آسانی، سفر کرݨ اچ آسانی، حضر اچ آسانی، سمݨ اچ آسانی، جاڳݨ اچ آسانی، کاروبار کرݨ اچ آسانی، تجارت کرݨ اچ آسانی، لین دین کرݨ اچ آسانی۔ اللہ پاک نے ایسا پیارا دین ݙتے جیڑھا دین بڑا سوکھا ہے۔ اڳلی بات تے غور کر، پنجویں دلیل ݙیوݨ لڳاں۔ جیڑھے ویلے سفر تے ہووو، نماز فرض ہے، نماز پڑھݨ چاہندے ہو، سفر تے ہو، گاݙی تے ہو، جہاز تے ہو، کار تے ہو، جیڑھے ویلے سفر تے ہو، اللہ فرمیندے، ولتقصروا من الصلاۃ، نماز کوں ادھا چا کرو، فرضیں کوں ادھا چا کرو، نماز تھوڑی چا پڑھو، نماز قصر چا کرو، کیونکہ جیڑھا بندہ سفر تے ہووے، تھکا ودا ہوندے، تھکاوٹ اوندے اتے غالب ہوندی ہے۔ اللہ فرمیندے، جیڑھا دین منیسی اوندے واسطے سفر دی حالت اچ نماز واسطے وی آسانی ہے۔ فجر دے چار رکعتیں کوں پورا پڑھݨے، فجر دیاں سنتاں معاف کائنی سفر اچ۔ تے عشاء دے جیڑھے وتر ہن، اصل تاں وتر رات دی نماز ہے، عشاء دے نال نہ ہی پڑھو تے بہرحال وتر سفر اچ ہی پڑھݨا ہے۔ مغرب دے ترائے فرض ہی پورے پڑھݨے ہن، او ݙیڈھ نہیں تھی سڳدا۔ عصر دے ݙو فرض، ظہر دے ݙو فرض، عشاء دے ݙو فرض۔ اے سہولت ہے یا نہیں؟ ٻولیندے نہیں وے۔ دین اچ سہولت ہے یا نہیں؟ اللہ پاک نے ایسا دین ݙتے۔ سفر اچ ہو، رمضان دا مہینہ ہے، اللہ فرمیندے کوئی ڳالھ نہیں، سفر تے ویندا پئیں، روزہ نہ رکھ، بعد اچ رکھ گھنیں۔ سہولت ہے یا نہیں؟ ٻولو بھائی۔ مریض ہیں، بیمار ہیں، کوئی ڳالھ نہیں، جیلے ٹھیک تھیویں ول رکھیں۔ سمجھ آئی کہ نہیں؟ اڳلی ڳالھ سݨ، میں مختصر ہی میں اشارے کرینداں۔ دین آسان ہے یا نہیں؟ سوکھا ہے یا نہیں؟ جیڑھا بندہ سم ڳئے، نندر اوندے اتے غالب آ ڳئی ہے، تے او نماز ولا قضا پڑھسی یا نہ پڑھسی؟ اے نماز قضا دین دی سہولت دا ناں ہے یا نہیں؟ ٻولو۔ ولا چا ݙے، ولا چا پڑھ، کتنی وݙی ڳالھ ہے، کیݙی وݙی بات ہے۔ نماز قضا دین دی کیا ہے؟ توں نندر پئے ڳئیں، تیݙے اتے اکھ غالب آ ڳئی ہے، یا توں ایسی پریشانی مجبوری اچ آویں کہ نماز پڑھݨا ممکن کائنا ہئی۔ چلو کوئی ڳالھ نہیں، جیڑھے ویلے او پریشانی ختم تھیوے فوراً نماز ادا کر، یعنی قضا پڑھ۔ اے قضا والی سہولت دین اچ ہے یا نہیں؟ ٻولو، دین کیا بݨیا؟ ٻولو یار، دین کیا بݨیا؟ نبی کریم علیہ السلام نے دین سوکھا بݨایا، سوکھا، بالکل کوئی پریشانی کائنی، کوئی پریشانی کائنی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دیاں ساریاں باتاں امام کائنات نبی کریم علیہ السلام نے حضرت عبدالرحمن بن عوف کوں ݙٹھے، چٹے کپڑے پاتی ودے ہن۔ آپ نے فرمایا، عبدالرحمن نکاح کیتئی؟ جی ہاں، میں نکاح کیتے۔ نبی کریم فرمایا، ولیمہ کیتئی؟ نہیں کائنا سئیں، ولیمہ کائنی میں کیتا۔ دین آسان ہے بزرگا، نکاح وی سوکھا ہے، رخصتی وی سوکھی ہے، ولیمے دی طاقت نہیں، کوئی ڳالھ نہیں، رہݨ ݙے۔ اساں تو ٹوٹل شادی آہدے ولیمے کوں ہیں، بلکہ اوکوں ولیمہ اساں سمجھا کݙے نہیں۔ او ولیمہ ہے ہی نہ، جیڑھا اساں بݨیندے ہیں او ولیمہ نہیں۔ اساں تے ہوٹلاں کھلیندے ہیں اللہ دے حکم نال۔ کاپی پنسل والا ٻلہا ݙتا، اڳوں نیندر شیندر لکھی، ول پچھلی کاپی وچ آ ٻیٹھا بھئی اساں کتی ݙتے ہن تے اے کتی ݙیندا پئے۔ جھیڑے تھیندن، بڑی لڑھ مچدن، تہاکوں پتہ کائنی۔ آہدے میں جو اے چار پنج وچھے گابے کوہ رکھن تیݙے پیو دے ہن۔ اے برادری کوں آہدے۔ اے تیکوں ݙیوݨی پوسی نیند۔ وݙے وݙے حاجیں کوں ݙٹھے سے اتھاں لتاں لڑکھڑا ویندن۔ آہدے مولوی صاحب کیا کروں، ݙتی جو ودے ہیں۔ بھئی تیݙا ݙیوݨ ہی غلط ہا۔ اساں ٹھیکہ چاتے، تیکوں دین نے کݙݨ آکھے ݙے؟ ہا ݙے، تحفہ سمجھ کے ݙے، ہدیہ سمجھ کے ݙے۔ سہرا جو بݨویسنی 5000 والا، پچھوں لکھسنی حضرت فلاں ملک صاحب، تاکہ پرلے گھوٹ کوں پتہ لڳے بھئی فلانے 5000 والا سہرا ݙتے۔ سہرے تے ناں لکھسنی، نیندر دا ہوکا، کئی چکر ہن۔ ساݙا تے او ولیمہ ہے ہی نہ۔ لیکن سہولت ݙیکھ، نکاح دی سہولت، نکاح کرو چا، جتی حق مہر دی توفیق ہے۔ ہک صحابی کوں تے نبی سئیں اتنا وی آکھیا، جیڑھا قرآن دیاں سورتاں یاد ہی نہیں، او ایکوں پڑھا چا، ایہو تیݙا حق مہر ہے، میں نکاح پڑھا ݙینا۔ مفتی جماعت حضرت علامہ مفتی عبدالستار حماد حفظہ اللہ تعالیٰ فرمیندن، جݙاں میݙا نکاح تھیا، میݙی ہووݨ والی گھر والی دے کجھ سپارے قرآن پاک دے حفظ دے باقی ہن، تے حق مہر اے مقرر تھیا ہا کہ تساں کیا کرݨے، جیڑھے سپارے باقی ہن، اوہے اپݨی گھر والی کوں حفظ کرا ݙیواہے، ایہو حق مہر ہے۔ سوکھا تھیا کہ نہ تھیا؟ تساں کݙاہیں سوکھا نہ کرائے دین کوں۔ آہدے کم از کم نکاح جو کروں کوئی 10، 15 لکھ تے چاہیدا ہے۔ کیوں بھئی چاہیدا ہے؟ کت واسطے؟ جیڑھا مولوی صاحب نکاح پڑھاوݨ آوے، اوکوں وݙے دلائل ݙیندے گھوٹ دا پیو۔ ہیں سئیں، تہاکوں پتہ ہے دین کتنا سوکھا ہے۔ اوکوں ہزار ݙو تے ٹرکایا۔ توں بھی ݙو چار گھن تے ڄل خیر نال، ڳٹے تے تہا ݙے، کنڈ ݙکھا، روح خوش تھیوے۔ ہیں؟ کنجر واسطے کتنا پیسے ہیں، لکھیں دے لکھ، فلانا ملنگ، فلانا ملنگ، ہیں؟ کیا کیا بات ہے؟ آتش بازی، پیسے کھلے کرا کے اتے اچھلݨے۔ واہ جی واہ، کیا بات ہے، کتنا مشکل کر ݙتے سے نکاح۔ سوکھا کر نکاح، آسان کرو، دین اچ آسانی ہے، نکاح اچ آسانی ہے، وضو اچ آسانی ہے، غسل اچ آسانی ہے، سمݨ اچ، جاڳݨ اچ، تجارت اچ، لین دین اچ آسانی ہے۔ اللہ فرمیندے، جیڑھا دین اساں تہاکوں ݙتے، او تہاکوں سوکھا کرݨ آئے، اوکھا کرݨ نہیں آیا۔ اوکھے تاں پہلے ہاوے، اوکھے تاں پہلے ہاوے۔ دین تہاݙے کپڑے لہاوݨ نہیں آیا۔ دین تہاکوں نہیں آہدا پیسے سود تے چا کے دھی پرناؤ۔ دین تہاکوں اے نہیں آہدا قرضے چا کے شادی دے ولیمے کرو۔ دین تہاکوں اے نہیں آہدا کہ تساں مشکل اچ پوو۔ لا اکراہ فی الدین۔ دین سوکھا ہے۔ نبی سئیں فرمایا، عبدالرحمن، ولیمہ؟ آکھے نے کوئی نہیں کیتا۔ آپ نے فرمایا، کریں ضرور، بھاویں ٻکری دے سنب ہی کریں، کریں ضرور، کھر کریں، کریں ضرور، یعنی کرݨا ضرور ہے۔ اڄ دی طاقت نہیں، کل چا کریں، پرسوں چا کریں، ترسوں چا کریں، کیا ضرورت ہے؟ ݙو چار بندے رلائی ونڄ نکاح پڑھاوݨ والے، تے ٻیا ای کجھ نہ تے کھجور گھن چا ونڄ پیا تے گھدی آ تے بس۔ اگر ایویں شادیاں تھیون تاں کئی نوجوان پرنیج نہ ویسن۔ وت آہدے وت ناں نہ نکلسی، مولوی صاحب نکاح جو تھیوے وت پتہ تاں لڳے بھئی حاجی پتر پرنائے۔ حاجی کوں شالا ڳڑا لہے، ایں پتر دے وال چٹے تھی ڳئے، ناں دے چکر اچ پرنایا نہیں سی۔ کیوں؟ آہدے پتہ لڳے وت۔ پر اوئے اللہ دا بندہ، دین آہدے پتر کوں گھدی ونڄ، ݙو گواہ پتر والے پاسے، ݙو گواہ دھی والے پاسے، تے ہک ایجاب قبول کرا کے خطبہ چا ݙیوا، کھجور چا ونڈ۔ میݙے خیال اچ 1000 روپے اچ شادی تھی سڳدی ہے۔ ولیمہ جلے طاقت ہووی کریں۔ پروفیسر حافظ محمد سعید صاحب دا ولیمہ نہ تھیا، مولانا عبداللہ بہاول پوری رحمہ اللہ ٻاہر ویندے پئے ہن تے او سرگودھے وچوں ٹریا بھئی مامے جی کوں مل آواں تے گھر رہساں۔ تے ماما جی آکھݨ لڳے، کیویں آئیں؟ میں گھر رہݨے سئیں اتھائیں۔ اماں جی آکھیا بھئی توں گھر دا خیال کریں۔ آکھݨ لڳے، میݙیاں دھیریں جوان ہن، توں گھر اچ رہویں کیویں مناسب ہے؟ ول اپݨی ہک بیٹی دا نکاح پا ݙتے نے، حافظ سعید صاحب دے ابے اماں کوں پتہ ہی کائنا۔ نہ کارڈ چھپݨ والا رولا تے نہ کانڈھا تے نہ نائی تے نہ ݙوم۔ ایویں بیٹی ݙے ݙتی نے، نکاح آپ چا پاتے نے، ہݨ اتھاں رہے کوئی ڳالھ نہیں، حق شرع ہے۔ ول اڳلے ݙینہہ جمعے دا خطبہ ݙتے نے، جمعے دے وچ آکھے نے، لوگو، ذرا ٻہہ تھیوہے، جمعے دے بعد میں اپݨے بھانجے دا رات نکاح رخصتی کیتے، ساڳ پکائی پیاں، ولیمے اچ اوہو کھادی ونڄائے۔ اتھاں سئیں توبہ دی جا ہے، ولیمہ تاں نہیں ہوندا، کوئی قہر خدا دا ہوندے۔ کیویں سئیں؟ ولا بعد اچ میں کئی بندے روندے ݙٹھن، میں جو پچھے کیا چکر ہے، آہدے گھاٹا ہے۔ میں کہیا ول تیں ولیمہ تاں نہیں کیتا، ہوٹل لائی؟ آہدے نہ پچھ حال بس۔ اے جیویں توں حکیم لوہا پاڑ نہیں شودا پٹیندا پیا میڈیا تے۔ آہدے وے میں اتی لکھ ݙتی پیا ہمی تاں میکوں انہیں اتی ݙتے۔ اے سارے لوکیں دی گنتی تھیندی ہے۔ اوئے اسلام اے نہیں، اے نیندر بیار تے شادی اوکھا کرݨا، اے ہندو تے کراڑیں دا رواج ہے۔ اللہ نے دین اچ آسانی پیدا کیتی ہے۔ ٻولو، اللہ نے دین اچ، ٻولیندے نہیں وے یار۔ اے ہݨ نوجوانیں دی جیڑھے پیو ماں نہ منن، ذرا میݙی ڳالھ کرواہے۔ تہاکوں میں کھجوریں، 2 کلو کھجوریں تے پرنا چھوڑیسوں انشاءاللہ۔ مسئلہ ہی کائنی۔ سارے جواب ݙیو، دین کیا ہے؟ ٻولو سارے یار، ٻولو، دین کیا ہے؟ دین سوکھا ہے، دین سوکھا ہے، دین سوکھا ہے۔ ڈھیر سارے دلائل ہن۔ نبی کریم علیہ السلام نے وضو دے معاملے اچ، وضو پیاری چیز ہے نا سئیں، ہݨ کئی ٻڈھڑے ہن۔ ایسا دین جیڑھا ہر کم وچ سوکھا، آسانی پیش کرے تے ایندے وچ آسانی نہ ہووے، تھی نہیں سڳدا۔ وضو دا تعلق پاݨی دے نال ہے۔ پاݨی ٹھڈا ہوندے، بزرگ 70، 80 سال دی عمر دا ہے، پاݨی ٹھڈا ہوندے، بندہ بیمار ہے، اللہ نے دین وچ آسانی پیدا کیتی ہے۔ فرمایا وضو کرو، ترائے واری نہیں وے کر سڳدے، ہتھ کوں ہک واری چا دھووو ول وی ٹھیک ہے، چہرے تے ہک واری پاݨی چا مرو ول وی ٹھیک ہے۔ اگر تہاݙے ہتھ تے پیر تے پٹی ٻدھی ہوئی ہے، اتے تساں مسح چا کرو، پٹکی ٻدھی ہوئی ہے، پٹکی دے اتے مسح چا کرو۔ اوئے سہولت ہے یا نہیں؟ آسانی ہے یا نہیں؟ سہولت ہے یا نہیں؟ جے اگر سردی دے بچاؤ واسطے جراباں پاتیاں ہوئن، موزے پاتے ہوئن، نبی کریم علیہ السلام نے کتنی آسانی پیدا کیتی ہے امت واسطے۔ آپ نے فرمایا، جیڑھا بندہ جراباں پاتی ودا ہووے، ٹھڈ کولوں بچݨ دی خاطر تے او جرابیں تے مسح کر گھنے، جرابیں تے مسح کر کے، سوکھا دین ہے چاچا۔ او جراب پتلی نہ ہووے، جراب دے وچوں پاݨی ٹچ نہ تھیوے، جراب کپڑے دی نہ ہووے، اے تائیں اوکھا کیتے، دین نے اوکھا نہیں کیتا۔ اے تائیں اوکھا کیتے۔ جراب فلاں، او جیویں بنی اسرائیلیاں آکھیا، اسیں ڳئوں کینجھی ہووے؟ انہاں آکھیا اینجھی۔ اچھا، اچھا، اچھا۔ نسل کینجھی ہووے؟ انہاں آکھیا اینجھی۔ اچھا، اچھا۔ وݙی ہووے، چھوٹی ہووے؟ انہاں آکھیا اینجھی۔ اچھا، اچھا، اچھا۔ ملسی کتھاں؟ ایویں مشکل کریندے، کریندے، کریندے ڳئوں لبھݨ اوکھا تھی ڳیا۔ اگر اللہ دے حکم تے جیویں ہا آیا ہا حکم جو ڳئوں ذبح کرو، گھر اچ کھڑی ہوئی ڳئوں وی کوہیں نہ تاں کم ٹھیک تھی ونڄے ہا۔ اے جیڑھا پچھدے ڳئے مسئلہ خراب تھیندا ڳئے۔ سمجھ آئی ہے نا؟ کئی سارے پھرا، نہ، نہ، جرابیں تے مسح نہ کریں۔ میں ہک وار جرابیں تے مسح کیتے، بندے میرے پیچھے نماز نہیں پڑھی۔ بابا، تیݙا وضو ہی کائنی۔ قوم کوں دھوکا ݙتی ودن میں۔ قوم کوں۔ اچھا بھئی، وضو کیوں کائنی؟ وجہ؟ بس جراب تے کائنی سی، جراب تے۔ کیتے بھئی؟ پٹکی تے کر سڳدے ہو؟ جی ہاں۔ بھئی، جیڑھی پٹکی ہݨ تساں ٻدھی ودے ہو، ایہا نبی پاک دے دور اچ ہائی پٹکی؟ اے تاں کائنا ہائی۔ اوں ویلے تاں کپڑا ہی ٻیا ہوندا۔ ہݨ تاں کائنی۔ ایں پٹکی تے اوں ویلے موزے ہوندے ہن چمڑے دے، ہݨ جراب ہے۔ اصول تاں ہکو ہے نا۔ جیویں نبی سئیں فرمایا، کل مسکر حرام، ہر نشہ آور چیز حرام ہے۔ بیڑا حرام ہے یا نہیں؟ نشہ آور ہے نا۔ تے بیڑا نبی دے دور اچ تاں کائنا۔ اصول دے تحت حرام کیتے وے نا۔ سگریٹ حرام ہے یا نہیں؟ حقہ حرام ہے یا نہیں؟ ناپاک اور پلیت اور نجس ہے یا نہیں؟ اے نبی دے دور اچ تاں کائنا۔ اوں ویلے تے شراب ہائی۔ اصول اے ہے بھئی، جیڑھی شے تساں پیر اچ پاتی ہے سردی دے بچاؤ واسطے، تے جیڑھا پیر دھووݨا ضروری آ، اوں جا کوں اوں شے نے کڄ ݙتے، اوندے اتے تساں مسح کر سڳدے ہو۔ رب دے دین دا آسانی والا حکم ہے۔ کوئی مسئلہ نہیں۔ ٻڈھڑے شودے آر جراباں ڳولیندن تے کمبدے ودے ہوندن۔ تے میں ݙٹھے اکثر اے رولے رپے دی وجہ توں ٻڈھڑے سردیاں گھٹ کڈھیندن بس۔ سردیاں اچ فوتگیاں ڈھیر تھیندن تے ٻڈھڑے ڈھیر مردے۔ انہیں کوں آکھو، اوئے پٹکے تے مسح کیتا کرو، جراب تے وی مسح کیتا کرو، متاں اے سیزن تگ ونڄن تے اڳلے سال کوئی ݙوہترے پوترے دی شادی اچ خوشی اچ شامل تھی سڳن۔ آ قہر میں کئی تے میں ٻڈھڑیاں کوں نماز چھڑیندا ݙٹھے، انہاں آکھیا بس مولوی صاحب، سردیاں دیاں نمازاں تہاݙے ذمے۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے، حضرت ثوبان رضی اللہ عنہ حدیث دے راوی ہن، حدیث ابو داؤد اچ ہے۔ آپ نے نبی کریم علیہ السلام دے بارے حضرت ثوبان فرمیندن، توجہ طلب جملے ہن۔ حضرت ثوبان آہدن، اللہ دے نبی مجاہدین دی جماعت جہاد واسطے بھیجیندے ہن تے آپ انہاں کوں امرہم، حکم ݙیندے ہن، ان یمسحوا علی العصائب والتساخین۔ نبی کریم علیہ السلام انہاں کوں حکم ݙیندے ہن، اے جماعت جیڑھی جہاد تے پئے ویندے ہو، پٹکے تہاݙے ٻدھے ہوئے ہن، پڳاں دے اتے مسح کر گھدا کرو، والتساخین، او جراباں، او موزے، او کپڑا یا او چیز جیڑھی تہاݙے پیر کڄی ودی ہے نرمی واسطے تے گرم کرݨ واسطے تے ٹھڈ کولوں بچݨ واسطے، جیڑھی شے پیریں تے پاتی ہوئی ہے، اوندے اتے وی مسح کر گھدا کرو۔ نبی سئیں صحابہ کوں حکم ݙیندے ہن، امرہم، میرے نبی دا حکم اللہ دا حکم ہوندے، نبی دا جیڑھا حکم ہوندے اللہ دا حکم ہوندے، اور جیڑھا حکم ہووے اے فرض تے وجوب دے زمرے اچ آندے۔ امرہم، نبی دا حکم یعنی اے فرض ہے، جیڑھے ویلے بندہ پیر جراب پاتی ودا ہووے، اگر جراب سردی کڄ سڳدی ہے، ٹھیک ہے، جراب تے مسح نہیں تھیندا، پتلی ہے، تاں پاتی کیوں ودائیں؟ کیوں پاتی؟ آہدے سردیاں ہن۔ ایندا مطلب ہے سردیاں اچ تیکوں فائدہ ݙیندی پئی ہے نا۔ جے فائدہ ݙیندی پئی ہے تاں مسح جائز ہے، جے فائدہ نہیں پئی ݙیندی تاں مسح جائز نہیں۔ پاتی کیوں ودائیں توں؟ ہاں، گٹا شٹا لکاوے، پورا پیر دھووݨ والا حصہ۔ اڳلی ڳالھ سݨ ذرا۔ نبی کریم علیہ الصلوۃ، ہݨ میرے ݙیکھو میں ڳالھ مکیندا پیاں، سارے ذرا سوہݨا جیہاں جواب ݙیو تاں میݙا ہاں ٹھرسی۔ دین کیا ہے؟ سارے نہیں ٻولے، بزرگ سارے ٻولو، وݙیرے، نوجوان، دین کیا ہے؟ ٻولو، دین کیا ہے؟ آسان ہے، ہر معاملے چ آسان ہے۔ نبی کریم علیہ السلام دے صحابہ کرام مسح کریندے ہن۔ حضرت علی پاک، حضرت سیدنا ابو امامہ، حضرت سیدنا براء بن عازب، حضرت سیدنا عقبہ بن عامر، حضرت سیدنا سہل بن سعد، حضرت سیدنا ابن مسعود رضی اللہ عنہ، حضرت سیدنا انس بن مالک رضی اللہ عنہ، حضرت سیدنا عمرو بن حریث، اے ساریاں دے ناں کتھاں لکھے ہوئے ہن؟ ابو داؤد وچ، کتاب الطہارہ ہے، باب المسح علی الجوربین۔ امام ابو داؤد رحمہ اللہ نے جرابیں دے اُتے مسح کرݨ دا باب قائم کیتے۔ امام ابو داؤد نے اپݨے دور وچ جݙاں جیندے ہن تے مسح کرݨا جرابیں تے باب ٻدھے نے۔ ایندا مطلب ہے امام ابو داؤد دے دور وچ جراباں موجود ہن، تاں ہی جورابین دا باب موجود ہے۔ ول امام صاحب خود فرمیندن، حضرت علی پاک وی اپݨے جرابیں تے مسح کریندے ہن، حضرت انس وی مسح کریندے ہن۔ انس کون ہن؟ جنہاں نے فرمایا، میں 10 سال نبی پاک دی خدمت کیتی ہے۔ 10 سال خدمت کرݨ والا نبی کریم علیہ السلام توں ہٹ کے عمل نہیں کر سڳدا۔ حضرت علی کون ہن؟ جیڑھے آہدے ہن، اوں ویلے آسمان ڈھہہ کے زمین تے آ پووے، جیڑھے ویلے میں علی اللہ دے رسول دے بارے غلط بیانی کراں۔ تے حضرت علی دے سینے تے نبی پاک نے ہتھ رکھیا تے آپ نے فرمایا، علی، اللہ تیرے سینے چ برکت پاوے۔ اڄ دے بعد جیڑھا فیصلہ کریسیں، قرآن حدیث دے مطابق کریسیں۔ حضرت علی دے بارے امام ابو داؤد آہدن، اہل بیت دے وچوں ہن حضرت علی، نبی دے داماد ہن حضرت علی، نبی کریم دے دوست ہن حضرت علی، نبی سئیں پالے حضرت علی کوں۔ حضرت علی وی مسح کریندے ہن جرابیں تے، حضرت انس وی مسح کریندے ہن۔ امام ترمذی نے جامع ترمذی دے اندر جرابیں دے بارے باب قائم کیتے، باب فی المسح علی الجوربین والنعلین۔ امام نسائی رحمہ اللہ نے جرابیں دے بارے باب ٻدھے اپݨی سنن نسائی اچ، المسح علی الجوربین والنعلین۔ امام نے تے امام ابن ماجہ رحمہ اللہ نے اپݨی کتاب سنن ابن ماجہ اچ باب ٻدھے، باب ما جاء فی المسح علی الجوربین والنعلین۔ امام ابن خزیمہ رحمہ اللہ نے صحیح ابن خزیمہ اچ باب ٻدھے، الرخصۃ فی المسح علی الجوربین والنعلین۔ حضرت مغیرہ بن شعبہ کے ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود جرابیں تے مسح کریندے ہن، خود جرابیں تے مسح کریندے ہن۔ حضرت امام ابن خزیمہ نے اے حدیث نبی پاک دا جرابیں تے مسح کرݨا تے مغیرہ بن شعبہ کی روایت کیتی ہے تے اپݨی صحیح ابن خزیمہ اچ نقل کیتی ہے۔ فرمیندن، اللہ دے نبی جورابین تے مسح کریندے ہن۔ تے امام ابن خزیمہ رحمہ اللہ نے جورب دی تے جراب دی تشریح وی کیتی ہے۔ آہدن جراب کیکوں آہدن؟ اخف من خف، اخف من خف۔ موزے کنے جیڑھی ڈھیر ساری پتلی ہووے تے کمزور چیز ہووے، اوکوں جراب آہدن۔ جیڑھی موزہ چمڑے دا ہوندا نا، اوندے کنے ڈھیر۔ اے خود امام صاحب نے آکھے جو جراب اوکوں آہدن جیڑھی کپڑے دی ہووے، یعنی ہلکی توں ہلکی، اخف، اسم تفضیل دا صیغہ ہے۔ ہلکی توں ہلکی ایسی چیز جیڑھی پیر اچ پاتی ہوئی ہے تساں، اوندے اُتے وی کیا کرݨا چاہیدا ہے؟ بولو، کیا کرݨا چاہیدا ہے؟ ول امام ابن خزیمہ رحمہ اللہ آہدن، وقد یکون من صوف۔ اے جیڑھی جراب ہے نا، اے جراب، اے کاٹن دی بݨی ہوئی ہوندی ہے، اُن دی بݨی ہوئی ہوندی ہے، نرم ہوندی ہے، کاٹن دی بݨی ہوئی ہوندی ہے۔ یعنی نبی کریم وی مسح کریندے ہن، علی پاک وی، انس بن مالک وی، صحابہ کرام وی، کیونکہ سارے جواب ݙیو، دین کیا ہے؟ بولو، بولو جلدی، دین کیا ہے؟ بولو کیا ہے بھائی؟ جیڑھے میݙے دوست حنفی بھرا آہدن نا کہ پتلی نہ ہووے تے پاݨی فلاں، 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 اے ڳالھ صحیح نہیں، نامناسب ہے۔ احناف دی ایک بہت بڑی کتاب ہے، بدائع الصنائع، بدائع الصنائع فی ترتیب الشرائع، امام کاسانی حنفی دی، بہت بڑے امام ہیں، امام کاسانی حنفی دی ایک کتاب ہے، انہاں دے اندر انہاں نے لکھے، میݙے ݙیکھو ذرا، او آہدن امام صاحب پہلے جرابیں دے اُتے مسح کرݨ دے قائل کائنا ہن۔ پہلے امام صاحب، یعنی او آہدن ایویں ڳالھ کیتی ویندی ہے، روی، روایت کیتی ویندی ہے جو امام صاحب جرابیں دے اتے مسح دے قائل کائنا ہن، لیکن امام صاحب اپݨی آخری وقت وچ بیمار ہن، مریض ہن، تکلیف وچ ہن، تے انہاں نے تکلیف دے وچ جرابیں دے اتے مسح کیتے، تے جیڑھے عیادت کرݨ آئے ٻیٹھے ہن، انہیں عیادت کرݨ آلیاں کوں آکھے نے، ڳالھ سݨو، فعلت ما کنت اصنع الناس عنہ، میں او کم کیتے جیڑھے کم توں پہلے میں لوگیں کوں رکیندا ہامی، لہذا ہݨ تہاکوں میݙی ڳالھ ہے، فاستدلوا بہ علی رجوعہ، جیڑھا تہاکوں ٹکرے اوکوں آکھاہے، امام صاحب فوت تھیوݨ کے پہلے جرابیں تے مسح کرݨ دے قائل تھی ڳئے ہن۔ خود امام کاسانی نے لکھے کہ ساݙے امام صاحب پہلے جائز نہ سمجھدے ہن۔ ہݨ اگر تہاکوں کوئی بندہ روکے نا، اکثر اتھاں سقاوے تے سردیاں اچ مسیت اچ نا ٹوٹیاں تے جھیڑا ہوندے۔ بس توں جراب تے مسح کرنا پئی، جائز کائنی۔ انہیں کوں آکھو امام صاحب آپ کیتا ہئی بیماری دی حالت اچ۔ اور امام صاحب دے بڑے ݙو قابل شاگرد امام ابو یوسف اور امام محمد، او تے شروع توں ہی جرابیں دے اتے مسح کرݨ دے قائل ہن۔ اے وی ہی کتاب اچ اے بات موجود ہے، امام کاسانی نے لکھی ہے کہ انہاں دے شاگرد جیڑھے ہن، او پہلے